من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمأوى علينا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبين أبي القاسم محمد وعلى وسيئه ووزيره وخليفته وابنائه وورثه علم الاولين والاخرين يا صب الدين عائد غر المعجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوات کھلے دل نال پڑھو اجازت ہوئے خطبہ ختم ہو گیا ہے پنجابی دی ربائی سنا تتہیر جاگنا تھکیڑے ان شاء اللہ اللہ کے بس آؤ بسم اللہ کرا مومن آدھے پہن بھائی ایک سلوات پڑھو مومنین دی آمد تے بڑے لیٹ آئے ہو تتہیر دے نوری سین دے وچ کیا بات ہے آیا موتی نام آدھا غازی تے نوکر نہ بولے سن تو بولنا کہ آیا موتی نام آدھا آیا موتی نام آدھا تھے ام البنین دی جو نازل قرآن وفا میں
بہت مہربانی تھے عمل بنی دی جھولی وچوں نازل قرآن وفادا نازل قرآن بندے میں گننے تے ویکھنے حاجی صاحب کیڑا بندہ چوپے تے کیڑا بلندا ہے تھے عمل بنین دی جھولی وچوں نازل قرآن وفادا ہویا کیا ہے شہرا دا بتول دیا دھیا عید کیتی موڈے عباس برا دا ڈوے بازو چمو کے پئی آکھے بو سی مازارا تتہیر دینو سین دے وچ آیا موتی نام آدا تے عمل بنی دی جھولی وچوں نازل قرآن بولو وفادا نازل قرآن وفادا شہر دا بتول دیا دیا عید کیتی موڈے عباس برادا ڈوے بازو چم کے پئی آکھے اے بو سی ماں سبحان اللہ کیا بات ہے تواری زندگی ہوئے مولا پنجن پاک کس تو زیادہ تو بخت لگے بھائی جان اجازت ہے قصیدہ سناوا اردو دو سناو لگا اردو دا سناو اچھا اپنی مرضی تے سناو لگا بالکل نویں قصیدے نویں چیزاں امام حسین علیہ السلام نے سنا قصیدہ بھائی پیر نصیر الدین نصیر اے گولڑے والے جانتے ہو سارے بولو اے اسلام آباد دے ناز ہاں جی پیر میر علی شاہ دے پوتے ہیں سنی تے اے جڑی مسد سناون لگا اے لے سنت بھائی تشریف لے میں انہاں واسطے سنے دا انہاں کمال کیتا ہے انہاں دنیا دسایا بے پاگل نہ بنو کملے نہ بنو کائنات وچ اکو ویڑا ہے اکو دروازہ ہے پیر سائیں نے جڑی قلم چاہیے قرآن دی قسم میں چاک کے تے تروڑ چھوڑیے نے پیر سائیں فرمائیں نے حب شبی نہیں تو عبادت ہے حرام اے پچھلے بندے تھکے بیٹھے ہوئے تھوڑا جہا بولو نا سونے لگ دے حب شبی نہیں تو عبادت ہے واہ بانی مجلس ایک سلوات پڑھو بھائی جان دی آمد تے اچھی آواز میں نے بھی آخیا نے 8 بجے تھے آپ 10 بجے آدھے پہن بسم اللہ کرم مولا دے آزادار بہت خوبصورت بڑا مشکل دور ہے انہاں دی قرآن دی قسم میں تو حیران ہاں بھائی سات تو زیادہ سفر ہے ہر جاتے بننا اور بے لوس ہو کے مت سمجھو بھائی کچھ نہیں زاکروں کو پیسے لیں ہتھوں دیکھ کے ہر جاتے امام حسین علیہ السلام کا ذکر کریں خوش آمد میں زندگی چ پیو دی کدی نہیں کی مت سمجھو کہ میں خوش آمد میں کرنا کو دعوت لینا میرے ماموں ہیں حق سچ دے ہیں
زندگی ہوے نے انشاءاللہ مولا پنج دعا مانگو بھائی سارے جتنے بیٹھے ہن ہاتھ چا کے بی بی پاک دی خالی جھولی دا صدقہ جناب رباب دی اجڑی جھولی دا صدقہ مولا پنج پاک میرے ماموں نو زندگی والے پتر عطا اور بھی جڑے بے اولاد ہیں مولا انہاں نو زندگی والے پتر عطا فرماوے لو بھائی میرے دوستوں میرے بھائیوں پیش آئی نے قلم چاہیے او میں مسدہ سنا کے قصیدہ سناون لگا حب شبی نہیں تو عبادت ہے بولے کرن یار کوئی پرچا نہیں ہونا ہاں ہر کوئی آوے مجلس امام حسین علیہ السلام اسا نہ کہن چھیڑنا ہے تے نہ سان کوئی لوڑ ہے پاکاں دا ذکر پاک محفل ہے اسا انہاں دا ذکر کرنا ہے جنہاں دا ذاکر اللہ ہے حب شبی نہیں تو عبادت ہے سارے بولے سو تو پرساں نہیں تو میں بھائی شام اتھائی کھڑا رہا سا حب شبی نہیں تو عبادت ہے حرام نہ نمازیں نہ روزے نہ سجود اور نہ قیام آؤ بسم اللہ کرام لاؤ ایک اور سلوات پڑھو میرے دل ہے بھائی ساری یہ سلوات ہی میں پڑھیں اندر آسا اتنے مولا دے مدا خان آگئے لو جی اشارے کافی ہوندا ہے سمجھدار واسطے ڈیوٹی انشاءاللہ پوری کر کے ویسا تھوڑے ٹائم اندر میں سن جی مجلس بڑھ کے ویسا حب شبی نہیں تو عبادت ہے حرام نہ نمازیں نہ روزے نہ سجود اور نہ قیام حج و تسابی و زکاة و احرام نہیں مقبول یہ اللہ کو بے حب امام سہیں گئے ہو جا آخر تے انہیں اپنا فلسفہ بیان کیتا ہے نتیجہ دیتا نہیں اور فرمائیں خواہ میری فراست ہے یا کہ نادانی ہے ارے حب اولاد علی شرط مسلمان اے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے ایک چھوٹی جی بنے میں غلط فہمی پیدا ہوئی ودی ہے یہ ذکر ہے امام حسین علیہ السلام سمجھ آئی نہ کوئی رضوان دے پیو دا ذکر ہے نہ دے دادے دا ذکر ہے ذکر ہے سیدان دا یہ جڑے لوگ بھڑین دن لڑین دن میں دعان فٹ کی تو ہے دو برا فٹ ہیں سارے دے سارے فٹ ہیں کوئی تھے رولا رپا کوئی نہیں متا کوئی بار بندہ بندے تھے آکے بھائی رضوان ہنج ہوندہ پی تھے تکی ہنج پیادہ نہ دو برا ہیں تھے سونے بستے پہ اور مولا پانیل پاکی نہ دیئے زنیاں دراز فرماوے اے بھی کوشش کریں بھائی ادادار بن کے پینے سچ ہے بھائی زمانے دے سامنا چاہنا میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین یہ ایسا آستانہ ہے جتے روٹھے منیندے جتے تو ہر کوئی آوے ہندو آوے کافر آوے سکھ آوے انگریز آوے شیعہ آوے سنی آوے آ کے دنیا ویکھے تے صحیح ہے حسین وسطا کیویں پیا ہے کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین فٹ کریں ہٹ جاتا قرآن دواز پہ زندگی ہوگی میں خوش نصیب ہوں مجھ پہ توجہ بھائی آ تک کی زندگی دراز ہوگی ہے تھے سامنے فرانٹ تے آوان آوان دے ہوگی ہے تھے میرے محمد دلال بو حسین کا ہے ہے تھے آو میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین سیدہ تو ڈرنا نہیں چاہیے تھا سار چاوے آج زندگی درازوں نے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے شاباش جنت مان گئی انہیں قرآن دی قسمیں ملک صاحبی دعا پہ کریں مولا ہی نبی زندگی دراز میں میرے برائیں تھے میرے پسندیدہ فیوریٹ ذاتے میں چھوٹا جیاز خدا کا میں رسول سنا لگا اور بات اب ذاتے ای ذاتے کیوں میں مجھ پہ کرم حسین کا ہے عطا کیا ہوا سارا کرم حسین کا ہے
حسين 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 محمد مولا سلام من وسط راني پھر آخ دینا اچھا یو سنا پہلے سن لو تو اس بعد پڑھسا عطا کیا ہوا سارا بھرم حسین کا عطا کیا ہوا سارا بھرم ویکھو نا میرے لطف لینا ہے چاند سورج ستارے ماما جی سونے لگتے پے مہربانی کر ہوں منی ایا کرے سلس کدے بہنا دیکھا میرے آل ہوں تے کول گوڈے تو نپی بیٹھا ہوں گوڈے کڈ لو سر چھویا بھائی زمین آسمان سورج چند ستارے یہ گلا میں ہی کرنی ہیں اور کوئی کر نہیں سکتا کیونکہ زاکرہ دے میرے نال بڑا پیار ہے اور خدا دی قسم بہت عزت کر دیں بہت احترام کر دیں مولا انہاں آزاداراں دی زندگی کرے تے اے شالا زاکر امام حسین علیہ السلام دے انجے وسطے رہو تو سجیو پائے حسین کیڑی شخصیت مالک حسین کے کواں دن پاور ویکھنی ہے طاقت ویکھنی ہے ہاں بھائی یہ پولیس کے دہر سے ادا لیتے ہیں شاباش سونے لگ جاؤ قرآن کی قسم ذکر پاک زمین و آسمان چاند سورج ستارے اے پھول دی خوشبو کی تمہارے یہاں بھائی یہ پھول اس کے دہر سے ادا لیتے ہیں یہ چاند تارے اسی سے ضیائیں لیتے ہیں یہ آفتاب بھی نقش قدم حسین کا ہے ہر انسان نو زندگی وچ جان تو وڈی پیاری شاہی کوئی ہر بندہ اوکھے ویلے اپنی جان بچیندا ہے مگر اج ممبر تے کھڑو کے سپیکر تے اعلان کر کے آزاداراں دے ایک میسج کائنات تائیں پہنچاونا چاہنا زمانے دساونا چاہنا سانو اس زندگی دی لوڑ کوئی نہیں سانو اس جان دی پرواہ کوئی نہیں بندے حیران ہو گئے پوچھو سیدہ دا وجہ کیا ہے دلیل پہ دینا وجہ کیا ہے اگر یہ جان بھی جاتی ہے تو چلی جائے ہوئے ماتمی دے ہاتھ نہ چاہے زندگیوں نے بندے سوچن لگ پین بھائی کیوں جان منجے ہون میں دعویٰ پہ کریں دلیل پہ پیش کرے نا ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے جائے غم حسین پہ کوئی بھی آنچ نہ آئے ہمیں تو جان سے پیارا یہ غم حسین کا ہے میں بسم اللہ کرا اچھا اگلا شیر سن زندگی دا راز ہوئی ناراض نہیں ہونا اچھا پھر آخ دینا نوکر ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے جائے غم حسین پہ کوئی بھی آنچ نہ آئے ہمیں تو جان سے پیار غم حسین کا ہے میں بسم اللہ بڑا اوکھا دور ہے
جس دور چ اسا لگ دے پے مت سمجھ بھائی آسانی ہو گئی، خدا دی قسم ہن بڑی مشکلات شروع ہو گئی۔ یزیدی دور، امیہ دا دور، عباسی دا دور، آل سعود اے جڑے ہن بیٹھے اے وڈے حرام زادے ہیں، قرآن دی قسم ہاں لعنت بھیجی کرو آل محمد دے دشمن تے، لعنت بھیجنا بہت بڑا عمل ہے بھائی۔ اینا سمجھا اے نام حسین مٹ ویسی، بڑے بڑے ظلم ہوئے ان شیعہ تے ہر دور وچ، اینا سمجھا ذکر حسین مٹ ویسی، مگر قرآن دی قسم اے منبر تے کھڑو کے زمانے دساونا چاہنا حسین بادشاہ نو کوئی مٹا نہیں سکدا، جھکا نہیں سکدا، وجہ کیا ہے بھائی؟ خدا زندہ جہاں میں حسین ہے جب تک، بولو بولو بولو، سونے لگ دیو وجہ کیا ہے؟ اے وجہ کیا ہے؟ زمانے نظریت عمران سپیکر تے اعلان کر کے دسے لا پیاں بھائی، خدا ہے زندہ جہاں میں حسین ہے جب تک ہے، گزر گئی کو صدیاں جہان میں اب تک، یزیدیوں کے سروں پر قدم حسین کا، بس بھائی راضی رہے گاردی مجلس سے بانی دی حیثیت نال سیداں جھولی چا کے دعا ماواں دی انشاءاللہ راضی ہوں، اس خاندان دی زندگی دراز ہو گئے۔ آج جو بیٹھے ہیں تماشا نہیں، او بدماش تیرا لگا جو کچھ نہیں، صدیاں ہو گئی ہیں کہہ نہیں پوچھے جو زہرا دی دی شام گئی کیوں، صبح شام وردی علی علی تو پکا لدوں ستا، دکھان دی دوا مل ویسیا۔ آو بھائی بڑے ادب نال تو وین سمجھ، دکھان دی دوا مل ویسیا، زینب دے ویر دی گھر وچ پھوڑ چا بچا، زہرا دی دعا مل ویسیا۔ واہ بھائی واہ، دیا علی دیا راضی ہونے تھوڑے ہائے تک کیتی ہے نا، آ دی رہی ہے ویر، میں مدینے علی زینب حوال دیا، کمینے لوگ نہیں بھین پر ددا رہی وے، بے میرا مادا مہمان بیبیا دے حسین، میں غازی دی بھیڑا۔ ہائے تو تیرے واسطے تھے نا جی کرا، ہاتھ کیوں بنے گا، میں نو کرا، میں بسم اللہ کرا، زینب دے ویر دے گھر وچ پوڑ چاوی، آدی رہی ہے ویر، بدماش لوگن حوالہ دیا پردہ دار، جہ ویلے دا لتھا ہے میں باغی دی پھیڑ پیسے، آدھی رہی ہے پڑھ نماز، بھیڑ کلی رہ گئی، میں دھیاں قربان کرا زہرا دی دی جی کرا، زندگی ہونا زہرا دی دعا بند، میں دو ہی پڑھنے بڑی سونی مکان ہو کان ہو گئے جی کر جی، گھر وچ پوڑ وچ ہے زہرا دی دعا، دی حسین میں وہ زینب، آدھی رہی ہے پڑھ قرآن او میرا نمازی ویر، آدھی رہی ہے میں کلی نہیں میری بھر جائیں نالیں، آدھی رہی ہے جواب دے میں تیرے یتیم کن گھر بنا، گھر وچ پوڑ چا وچا زندگی ہونے دعا مل ویسیا، زینب دے وعدہ کیتا ہے ایک جا ڈیڑھ بان، ہر بندہ روندا پیا ہے جھولی چالا ہے، بڑی منظوری ہے مجلس پر لپیاں جڈا وچ کار مار دے،
लौटी गई परदेसन भेण फिराकू डिठे फिदक दे डाकू खैमे बिच गाश आई बीमार बीमार जब सीना डुबदा मातम न करे जब पीने आया बैठा जी डिठे फिदक दे डाकू ओ मैं सदके बना खैमे बिच आश आई बीमार भाई अली लदा घर सुन पढ़ पिया सामान लुटे दिया शिमर कमीना आखे वाल वाले ओन दिमाकू ए कमीना ताना दे क्या मैं लुटिया दाज हुसैन दीदी दा सर मार अब्बास आवाज़ दिया गाड़ी ओ चिट्टा दी भेड़ लुटी गई है गाड़ी नहीं तो मैं आप दे मैं हुआ जैनबा हादी दई मेरी नस्ल मुक गई है।